Hello, grade 6. How are you? Today, we will learn about English Now, Unit 9, Second Term, Part 3. Title, Never Trouble About Trouble. لا يوجد مشكلة حول المشكلة. New words بتاعتنا النهاردة. Egypt. Egypt. What's the meaning of Egypt? مصر. Egypt, مصر. Egypt, مصر. Problem. Problem. What's the meaning of problem? مشكلة أو مشاكل. إثيوبيا. إثيوبيا. اللي هي دولة إيه سنة 6؟ إثيوبيا طبعاً واخدينهم في الدراسات. خرطوم. خرطوم. طبعاً مدينة الخرطوم. روداكتس. روداكتس. روداكتس اللي هو الإيه الإنتاج أو المنتج. فلاج. فلاج. علم. خرطوم. Productus play. Khartoum. Productus play. Bowen. Bowen. Gunaih. Gunaih. Complete. Number one. Our country is space. Our country is space. The answer is Egypt. Egypt. Our country is Egypt. يعني ما دولتي تكون مصر. Number two. Our currency is the Egyptian space. Our currency is the Egyptian space. العملة بتاع دولتنا ايه سنة 6؟ طبعا الجنيه المصري هيبقى Egyptian pound. Pound. طبعا العملة اللي بتاعتنا ايه الجنيه المصري. Number three. I have solved all my space. I have solved all my space. هنا بيقول أنا حليت كل إيه؟ Problems. مشاكل. Problems. I have solved all my problems. Our country is Egypt. Our country is Egypt. Number two. Our currency is the Egyptian pound. Our currency is the Egyptian pound. I have solved all my problems. I have solved all my problems. Number four. The capital of Sudan is space. The capital of Sudan is space. خرطوم. طبعا يا سنة 6 انتوا عارفين ان عاصمة السودان بتكون ايه؟ مدينة الخرطوم. Number five. We have many space in our country like food, clothes and cars. We have many space in our country like food, clothes and cars. تبقى products اللي هي منتجات. عندنا كثير من المنتجات في مدينتنا زي ميس الطعام, clothes, القماش او الملابس and cars اللي هي الايه العربيات. Read the following passage then answer the question. All fish live in the water. All fish live in the water. يعني طبعا يا ميس كل السمك بيعيش في ايه؟ في المية. يبقى all fish live in the water يعني بيعيشوا فين؟ في المية. Some of them are dangerous. Some of them are dangerous. بعض منهم بيكونوا خطير. يا ميس dangerous يعني خطير. Sharks eat small fish. Sharks eat small fish. Sharks اللي هي ميس الاسماك الايه؟ سمك القرش. اسماك القروش. هنا eat small fish يعني بتاخد الاسماك الايه الصغيره. Whales are the biggest animals in the world. Whales are the biggest animals in the world. طبعا هنا معناها whales هنا معناها الحيتان تكون the biggest animal حيوانات تكون اكبر الحيوانات in the world في العالم. Dolphins are very cute. Dolphins are very cute. طبعا هنا معناها ان الدلافين او الدلافين are very cute يعني ايه جذابين جدا. طبعا تروح تتفرج على العروض اللي بيعملوها فطبعا بتشدكم يبقى جذابين جدا. They can jump out of water. They can jump out of water. بيستطيع ان هم ايه ميز جامب يقفزوا ايه خارج المية وهم نازلين زي ما انتوا بتشوفوا العروض كده في التلفزيون وبتحبوها وبتروحوا كده وايه وتجيب عليكم المية. Children like watching dolphins show in the barks. Children like watching dolphins shows in the park. طبعا كلنا الاطفال بتحب تشوف ايه عروض الدلافين دي او الدلافين in the parks فين في الحدائق.
and enjoy them very much and enjoy them very طبعا بيستمتعوا بيها اكيد انت لما بتروح تتفرج على الدولفين هو طالع كده من المايه وبينزل وبيرش عليك ميه كده بتبقى فرحان جدا ولا بتبقوا زعلانين اكيد بتبقوا مستمتعين All fish live in the water. Some of them are dangerous. Sharks eat small fish. Whales are the biggest animal in the world. Dolphins are very cute. They can jump out of water. Children like watching dolphins swim in the park and enjoy them very much. Answer. تعال بقى زي ما قرينا القطع تعال نحل مع بعض. Number one. Where do all fish live? Where do all fish live? يعني بيعيشوا فين؟ ايه مين يفتكر كده معايا؟ برافو يا سنة ستة انا سامعاكم. All fish live in the water. All fish live in the water. Excellent. Great. Six. Number two. Which is the biggest animal in the world? Which is the biggest animal in the world? What's the meaning of it? Which is the biggest animal in the world? ما هو أكبر حيوان في العالم؟ قولها في القطعة هاي مين يقول لي فكرني كده سامعاك وسنة ستة Whale is the biggest animal in the world. Whale is the biggest animal in the world. Number three. What do sharks eat? What do sharks eat? طبعا الحيوانات المفترسة أو القروش اللي هو سمك القرش بياكل إيه؟ Sharks eat small fish. Sharks eat small fish. طب تعالى كده نقرا مع بعض تاني. Number one. Where do all fish live? هتقول all fish live in the water. Number two. Which is the biggest animal in the world? هو هنا ممكن أجاوب إجابتين. ممكن أقول the whale is the biggest animal in the world. Or خلي بالك دي إجابة تانية. Whales are the biggest animal in the world. يعني ممكن احطها كمفرد ممكن احطها ايه كجمع تمام نمبر 3 what do sharks eat اللي هي اسماك القرش بياكلوا ايه سنه 6 وفي القطع كانوا بياكلوا الاسماك الايه الصغيره يبقى هقول sharks eat small fish choose number 1 sharks eat space sharks eat space cheese deep fish lentils The cheese, the fish, lentils. لسه جه وبدأ نيسا أنا عارفاها هنا الإجابة هتبقى sharks eat fish طبعاً بياكلوا الأسماك. Number two, a dolphin is a or an space animal. Bird, land, sea, person. هنا ميس طبعاً هتبقى sea animal حيوانات بحرية. Number three, dolphins are space. Ugly, lazy, sad, cute. وبجيب ميس قريناها في القطعة وحفظتها يا ميس هنا هقول dolphins are cute كذابين طب تعالى كده نراجع مع بعض number one sharks eat طبعا بياكل ايه fish a dolphin is an or an sea animal تمام طب هنا هحط a ولا an هنا قبل c طبعا هحط a excellent dolphins are هتبقى ايه cute طبعا الدلافين مالها كذابين Supply the missing parts in the following dialogue. طبعا احنا اتفقنا مع بعض سنة ستة اللي انت لازم تقرأ الديالوج كله على بعضه بعد كده بتجي ايه تجاوب. ركز قوي. الديالوج ده عبارة عن ايه conversation between two person or more. هنا تعالوا نشوف اصلا المحادثة بين مين ومين بين هدى وفزر بين هدى والاب. هدى What should I buy for my mother birthday? What should I buy for my mother birthday? الأب قال لها Why don't you buy her space? هدى قالت له She had a lot of dresses. She had a lot of dresses. Further, what about buying her a gold ring? Space, هدى ردت space. Would you come with me? Further, رد عليها رد. راحت هدى قال له إيه? When will you buy, we buy it? When will we buy it? طيب احنا كده قرينا الدايلوج كله على بعض انت فهمت ايه ان في عيد ميلاد للام وهم البنت عايزه ايه تشتري لها حاجه طيب تعال كده نقرا تاني واحده واحده مع بعض هدى بترد هدى بتتكلم What should I buy for my mother's birthday ماذا يجب ان اشتري لماما في ايه في عيد ميلادها طيب الاب قال لها Why don't you buy her
أدرس؟ ها يعني إيه؟ إيه رأيك تشتري لها إيه؟ فستان. راح ترد تقيت له إيه؟ She had a lot of dresses. What's the meaning of she had a lot of dresses؟ هي عندها فساتين كتير. عندها فساتين كتير مش محتاجة. راح فوزر قال لها إيه؟ What about buying her a gold ring? What's the meaning of a gold ring? خاتم ذهب. قال لها إيه رأيك تشتري لها إيه؟ خاتم ذهب. راحت البنت رد قالت له إيه؟ That's a good idea. دي فكرة إيه؟ جميلة. Would you come with me? What's the meaning of would you come with me? هل سوف تأتي معي؟ طبعا الفزر طبعا تقدر يفتكر هيقول لا ولا طبعا هيقول إيه؟ Yes I would. طبعا لازم يروح مع بنته عشان يشتري إيه من مراته الهدية. رد قالت له إيه؟ When will we buy it? إمتى هنروح نشتريها؟ ممكن هنا أكتب any times. ممكن أكتب tomorrow. ممكن أكتب next week. ممكن أكتب tomorrow ونكتب next week. إحنا كده جاوبنا. تعالى نقرأها كلها بقى على بعض بالإيجابية. هدى. What should I buy for my mother's birthday, father? Why don't you buy her a dress? هدى. She had a lot of dresses. Father, what about buying her a gold ring? هدى. That's a good idea. Would you come with me? Father, yes I would. هدى. When will we buy it? Father, tomorrow or next week. يبقى هنا تعلمنا اللي انت لازم تقرأ الديالوج كله بعد كده بتيجي ايه؟ تجاوب. تعال مع بعض بقى. Write a paragraph of four sentences. طبعا هنا الباراجراف بتاعنا بتتكلم عن اربع جمل. تكتب اربع جمل. وطبعا احنا بنقول لكم اكتبوا اكتر من اربعة. تمام؟ بس لازم يكونوا سيم تنس في نفس الزمن وكلها بايه؟ على التايتل نفس ايه؟ التايتل. طيب هنا بقى بيتكلم عن ايه؟ What did you do in the supermarket yesterday؟ طب مين يقول لي هنا التنس بتاعنا هيبقى ايه؟ Past simple. برافو. هنا في زمن ايه؟ سنة ستة. Excellent. In the past. ليه بقى؟ عشان هنا في did وفي keywords بتاعتنا ايه؟ Yesterday. Yesterday. Excellent. طب تعال نشوف بقى الwords اللي هو مساعدها لك اللي هو عطيها لك. Supermarket. What's the meaning of supermarket? Supermarket. On foot. على الأقدام. 7 o'clock. الساعة السابعة بالضبط. Cheese. جبن. Eggs. بيض. ميت. لحم. برافو. هنا عايز تتكلم بقى انت عملت ايه في السوبر ماركت امبارح وجايب لك الكلمات دي عشان يساعد. تعالى كده نبتدي مع بعض. طبعا هنا هبتدي اقول yesterday I went to the supermarket. تمام. yesterday I went to the supermarket معناها امس انا ذهبت الى ايه؟ السوبر ماركت. تمام. طيب قال له ايه تاني؟ ممكن اكتب جملة ايه تانية؟ I went at 7 o'clock. I went at 7 o'clock. اخد بالي هنا اللي انا هكتب في الباست سامبل. يعني عندي هنا الاي السبجكت بتاعي وعندي الفيرب بقى اللي هو لازم يكون in the past اللي هو ماضي جو went at 7 o'clock. طيب عندي هنا بعدها انا اشتريت ايه من السوبر ماركت؟ عايز اقول I bought cheese and eggs. I bought cheese and eggs. يعني انا اشتريت جبن وايه؟ وبيض. واخد بالي من البنكتويشن لعلامات الترقيم ان انا ببدا الجمله بكابيتال ليتر وبنهي الجمله بفول ستوب. هقول ايه تاني يا ميس؟ هقول اي بوت ميت. اشتريت ايه؟ لحم. ما ينفعش هنا خلي بالك اكتب باي، لازم اكتب ايه؟ بوت. عشان هنا ايه انا بتكلم في زمن ايه؟ الماضي ان ذا باست. وفي عندك يسترداي. اي ونت اون فوت. انا رحت ايه؟ على الاقدام. ممكن بقى ازود جمل من عندي. ممكن اقول ذا سوبر ماركت از بيج. طب ميس انت هنا قلتي از ليه؟ عشان دي حقيقه، ما ينفعش اقول ان السوبر ماركت واز بيج هو صغر. لا طبعا دي حقيقه. يبقى هنا هقول ذا سوبر ماركت از بيج. ذا سوبر ماركت از كلين. ممكن اقول وي ونت تو ذا سوبر ماركت يسترداي ويز ماي فاميلي ويز ماي فريندز. رحنا مع اصدقائي. تمام. طيب خلي بالك هنا كمان ان في الجمله بتاعت اي ونت ات 7 o'clock ما ينفعش اقول اي ونت 7 o'clock على طول. لازم احنا عارفين حرف الجر اللي بيتحط قبل الساعة ايه؟ ايه. يبقى تعالى كده نقرأ مع بعض تاني الباراجراف بتاعي عن ايه؟ What did you do in the supermarket yesterday؟ طب الوردز بتاعتنا ايه؟ supermarket on foot 7 o'clock cheese eggs meat. طبعا هقول ايه؟ yesterday I went to the supermarket. بعد كده هقول I went at 7 o'clock. I bought cheese and eggs. I bought meat. I went on foot. وطبعا قلت لك ممكن تكتب اكتر من جملة تاني بس same tense. لازم يكونوا في نفس ايه؟ الزمن.
لو كتبت in the present الباراجراف بتاعك هيبقى غلط عشان انا بتكلم في زمن ايه الماضي. خلي بالك قوي من دي يا اسطى. تمام السنه السابته. yourself طبعا الجزء ده انت بتحبه جدا انا عارفه عشان بيبقى فيه منافسه بينكم من بعض اللي انتوا ايه تحلوه وطبعا تحلوه وتجيبوه ورقه وتجيبوه لي الحصه الجايه عشان طبعا كلكم ان شاء الله هتاخدوا الفول ماركس بتاعتكم. ري رايت السوبر ماركت ذا بليس. سوبر ماركت بيكون ايه مكان اي باي اكس فروم ايت انا بشتري البيض من ايه منه. طب ميس هنا عايز استخدم ايه يوز اريتيف بروناون فاكرينه. طيب هو هنا بقى مش محدد لك الريلاتيف برناون اللي انت ايه هتستخدمه. ركز كده في الجمله وانت هتعرف هتستخدم انهي ريلاتيف برناون. ركز كده فيها. A supermarket is a place I buy انا اشتريت انا بشتري eggs from it انا بشتري البيض ايه منه. خلي بالك بقى هتستخدم ايه في الريلاتيف برناون انهي واحده. ركز فيها وحلها وان شاء الله تجيبوها لي الحصه الجايه وكلكم تاخدوا الفول ماركس. Goodbye grade 6.